Dear high student, we study chapter 1 in physics. What's the difference between electric current and electric current intensity? Electric current, flow of electric charge through a conductor. But the electric current intensity must be need low, I equal Q over T, quantity of charge in time 1 second. This is the difference between electric current and electric current intensity. I equal Q over T. The unit of electric current intensity is ampere, but the unit of quantity of charge coulomb and time second. So two units now for electric current intensity, ampere and coulomb per second. We study now electric current intensity and Ohm's law, chapter 1 in physics. Chapter 1, now we study the first questions. What the difference between electric current intensity? What's meant by electric current intensity 10 ampere? Electric current, the law, I equal Q over T. So what's the difference between the electric current intensity and what's meant by electric current intensity 10 ampere? I Q over T. So the answers now, electric current I equal Q over T. So quantity of a charge passing in time with 1 second. That define بتاع what's the difference between electric current intensity and what's meant by electric current intensity 10 ampere. Now, another questions two. What's the difference? What is the units of electric current intensity? The unit بتاع electric current intensity يا شباب الامبير. الامبير I equal Q over T. So the unit of electric current intensity أو كولوم per second. طب أنا لما أجي أعمل الديفاين بتاع الامبير بجيبه من القانون the law I Q over T. So the answers I Q over T. So ampere, electric current intensity, when quantity of a charge, 1 coulomb, and the time, 1 second. Another questions, number 3. What's meant by potential difference? Potential difference, ده define جديد خالص, اسمه potential difference, V equal W over Q. يبقى the law of potential difference, VW over Q. V, the unit of potential difference, volt. Q quantity of charge and W joule. The answer V equal W over Q. يبقى أنا بقول يا شباب هنا إن work done in joule to transfer unit charge 1 coulomb from 1 point to another. إحنا بنقول the difference هنا ما بين 2 points. The work done to transfer from 1 point to another. ده the potential difference. يبقى كلمة difference the charge move from 1 point to another. That the potential difference. And what is the units of volt? What's meant by volt? Volt, unit of potential difference. شايفين مع بعض ان V equal W over Q. يبقى what's meant by volt? Volt, the potential difference. لما the work done 1 joule will charge 1 coulomb from 1 point to another. يبقى the potential difference when work done to transfer charge 1 coulomb from 1 point to another. That is the unit of joule, the unit of work done 1 joule. That is the define of volt. يبقى خدنا في الأول the difference between the electric current and electric current intensity. عرفنا بعد كده إن في potential difference. عرفنا بعد كده the unit بتاعه الفولت. Another questions, what's meant by electromotive force أو VB? يبقى ال VB ده التوتال بقى work done. يبقى what's meant by electromotive force? Electromotive force total work done to transfer 1 coulomb through whole circuit في الدائرة كلها. يبقى هنا أنا بقول ال electromotive force ده work done to transfer quantity of charge 1 coulomb from 1 point to another. ده define أو تعريف الإلكترو موتيف فورس.
هناخد بروبلم نمبر 1 وعايزين نعرف احنا عندنا قانون الاي كيو اوفر تي، هل الكيو بيبقى فيه نمبر ولا نمبرز؟ في نمبرز، يبقى اقدر من البروبلم ده نقدر نعرف ان في نمبرز من الالكترونز موف ان اني كوندكتورز. في بروبلم نمبر 1 بيقول لي what is the number of electrons passing through a certain cross sectional area of a conductor of time 10 seconds if the electric current intensity passing in a circuit is 20 ampere and the electric charge 1.6 multiplied 10 negative 19 coulomb. انا هنا عايز اعرف النمبر اوف الكترونز. احنا عندنا قانون الاي كيو اوفر تي، تعال نشوف كده مع بعض الانسر. عندنا اول حاجه الاي ايكوال كيو اوفر تي، الاي ده الكتريك كارنت انتنسيتي، كيو كوانتيتي اوف تشارج، التي تايم. لما نيجي نعوض كده هنعمل كروس ملتيبليكيشن، يبقى الكيو ايكوال اي ملتيبلاي تي، الاي ده كان 20 ملتيبلاي التايم ب 10، الانسر 200 كولوم. لكن انا عايز اعرف النمبر اوف الكترونز اللي هي كانت مطلوبه، يبقى الكيو كابيتال اللي هي كوانتيتي اوف تشارج 200 ديفايدد التشارج 1.6 ملتبلاي 10 نيجاتيف 19 ايكوال 1.25 ملتبلاي 10 باور 21 الكترونز. ده النمبرز اوف الكترونز. هناخد انذر كويتشنز، كويتشنز نمبر 7. واتس مينت باي، ما معنى الكتريك ريزيستنس؟ انا عندي يعني ايه ريزيستنس؟ ريزيستنس انا عندي واير، الواير فيه كارنت موف اللي اوبوز الكارنت تو باس او اوبوزيشن كارنت تو فلو، ده بسميه الالكتريك ريزيستنس. يبقى الالكتريك ريزيستنس اوبوزيشن اوف كارنت تو فلو، يبقى ده الالكتريك ريزيستنس اللي هي اوبوزيشن اوف الكتريك كارنت تو فلو ثرو واير. طيب احنا عايزين نعرف الفاكتورز اللي affecting on electric resistance. يعني factors، يعني factors يا شباب، الفاكتورز يعني امتى الالكتريك ريزيستنس increase or decrease. احنا عندنا 4 factors. نمبر 1 في length of wire، في cross sectional area، في kind of temperature، في kind of material، في temperature. دول 4 kind اللي بتأثر او affecting on electric resistance. يبقى cross sectional area and the length of wire and the temperature and the kind of material. لكن انا في الاسئله بيجي لي اسئله مختلفه، ما بيقولوش واتس مينت باي وات ار فاكتورز، لا يقول لي هنا وات ار فاكتورز تو انكريز. يبقى ايه اللي بيزود الالكتريك ريزيستنس؟ اللي هيزود الالكتريك ريزيستنس انكريز الالكتريك ريزيستنس تو بوينت، يا اما انكريز اللينث اوف واير، يا اما ديكريز الكروس سكشنال اريا. اند ذين واتس مينت باي الريزيستيفيتي؟ الريزيستيفيتي ده ديفاين جديد، وده فاكتورز وكونستانت جديد بجيبه من الار دايركتلي مع ال وانفرسلي مع الاريا. الريزيستيفيتي رو اي ايكوال ار اي اوفر ال او رال. ايه الديفاين بتاعه؟ ده الكتريك ريزيستنس هيأثر على لينث 1 متر اند اتس كروس سكشنال اريا 1 متر سكوير بس ات سيرتن تمبريتشر. يبقى كلمة resistivity بيجي من الرو، أولا السيمبولز بتاع رو equal رال R A over L. يبقى ده electric resistance اللينس بتاعه 1 متر cross sectional area 1 متر square at certain temperature. Another questions what's meant by الconductivity. احنا عندنا resistivity رال، طب لو قلبناها الريسيبروكال بتاع الريسيستيفيتي بسميه الكتريكال كوندكتيفيتي. يبقى يعني ايه الكتريكال كوندكتيفيتي؟ اولا رمزه سيجما، يبقى كلمه سيجما او الكتريكال كوندكتيفيتي ده ريسيبروكال اوف ريسيستيفيتي. طب انا لو قلت هنا يعني ايه الكتريكال كوندكتيفيتي 858 ملتبلاي 10 باور 6 ام نيجاتيف اومز نيجاتيف 1 متر نيجاتيف 1، احنا قلنا الاجابه بتاعتنا او الانسرز reciprocal of electrical resistivity. يبقى الconductivity عكسها reciprocal of resistivity.
ملاحظين اليونت بتاع resistivity ohm dot meter، لكن اليونت بتاعت الكوندكتيفيتي هيبقى ohm negative 1 وميتر negative 1. طيب لو خدنا problems عشان اعرف بيهم الديفرنس ما بين الكوندكتيفيتي والresistivity، بيقول لي ايه البروبلمز ده؟ هنا a wire of length 20 متر، يبقى لازم اعرف اول حاجة عندي اللينث هنا 20 متر والكروس سيكشنال اريا 0.2 ملي متر سكوير. انا لازم احول الملي متر سكوير الى متر سكوير، الملي متر في 10 نيجاتيف 3، السكوير هيبقى 10 نيجاتيف 6، ومديني البوتنشال ديفرنس 10 فولت والكارنت 5 امبير. عايز حاجتين، عايز الريزستيفيتي والكوندكتيفيتي. فيرست لازم اجيب الريزيستنس، انا عندي الريزيستنس اومز لو بيقول لي ان الار في اوفر اي، يبقى فيرست انا هجيب الريزيستنس. تعال نشوف كده مع بعض. يبقى اول حاجه جبت الريزيستنس، الريزيستنس في اوفر اي يبقى 20 اوفر 5 هيديني 200 اوم. طب انا عايز الريزستيفيتي والكوندكتيفيتي، بسيط احنا قلنا الريزستيفيتي ران ار اي اوفر ال، الار ب 200 ملتبلاي 0.2 ملتبلاي 10 نيجاتيف 4 divided 20 هيديني الريزستيفيتي 2 ملتبلاي 10 نيجاتيف 6، وما تنساش اليونت بتاع الريزستيفيتي اوم دوت متر. طب يعني كوندكتيفيتي؟ لو قلنا كوندكتيفيتي ريسيبروكال اوف ريزستيفيتي 1 اوفر الرقم اللي طلع لي 2 ملتبلاي 10 نيجاتيف 6 هيطلع 500000 اوم نيجاتيف 1 متر نيجاتيف 1. عايز نفرق ما بين، احنا قلنا الكوندكتيفيتي والريزستيفيتي والريزيستنس، قلنا ريزيستنس في اوفر اي ادي اول حاجه، الريزستيفيتي رو رال ار اي اوفر ال اليونت بتاعتها اوم دوت متر، اما الكوندكتيفيتي 1 اوفر رو اي يبقى ريسيبروكال اوف ريزستيفيتي. طيب تعال نشوف بقى البروبلم ده بيقول لي هنا ايه، ا كبر اوف واير اوف لينث 100 سنتيمتر، يبقى لازم احول من السنتيمتر لمتر ادي اول حاجه، ومديني الدينستي 8 الدنسيتي اوف ماتيريال 8600 كيلوغرام بير متر كيوب، كاريز ان ان الكتريك كارنت، يبقى هنا في الكتريك كارنت سو اتس ريزيستنس 15 اوم. المطلوب الماس، احنا دخلنا حاجه جديده خالص اسمها الماس، ومديني الكوندكت مديني الريزستيفيتي 1.79 ملتبلاي 10 نيجاتيف 8 اوم متر. تعال نشوف كده مع بعض ازاي احل المسألة دي. الماس، ايه العلاقة بين الماس والكوندكتيفيتي والريسستيفيتي والدينستي؟ احنا عندنا قانون نقدر نقوله الماس رؤي، يعني هنا ريسستيفيتي ملتبلاي ارس ملتبلاي ال سكوير يعني اللينث سكوير ملتبلاي دينستي ديفايدد ريزيستنس. هذا القانون اقدر احل بيه اي مشكله عندي في الماس. يبقى لو الماس يبقى هنا رو اي ار اس ال سكوير ملتبلاي رو اوفر ار 1.79 ملتبلاي 10 نيجاتيف 8 ده الرو. طيب بالنسبه للينث سكوير 50 ملتبلاي 10 نيجاتيف 2 عشان احول من السنتيمتر للمتر. اما الدينستي قدامنا اهو، ده الدينستي 8600 ديفايدد ريزيستنس، وهيطلع لي الانسر الماس 2.75 ملتبلاي 10 نيجاتيف 4 كيلوغرام. اذا اليونت اوف ماس احنا عارفين كيلوغرام، يبقى ده القانون اللي انا عايز اعرفه للماس. تعال نشوف بروبلم تانية كده، بيقول لي هنا ايه، بروبلم جايه في صوره تشوز. انا لما يجي لي بروبلم في صوره تشوز بحل مساله عاديه جدا واطلع الناتج واشوف اللي تشوز مين اللي عندي الصح. فبيقول لي ريزيستنس واير ريزيستنس ار، يبقى ده الار، انذر of half length يبقى معنى كده ال L2 بقت half L1 of diameter equal to radius، خلي بالك ان الديامتر دبل radius، يبقى الديامتر التاني second diameter يبقى دي 2 half first half radius 1. وبيقول لي ان resistivity 4 over 3 of the first، يبقى rho E2 equal 4 over 3 rho E1. هنا عندي حاجتين اتنين، بيقول لي الانسر هل هي 8 over 3 ولا 4 over 3 ولا 5 over 4 r. تعال نشوف كده مع بعض، احنا لو كتبنا القانون، ايه القانون؟ لو عندي 2 وايرز، فالقانون اللي عندي احنا عندنا الار
دايركتلي مع الريسيست، دايركتلي مع انفيرسي مع الاريا، ولكنها دايركتلي مع اللينس. وفي الوقت ده لو عندي اتنين ديفرنت ماتيريال يبقى دايركتلي مع الريسيستيفيتي، يبقى الار2 اوفر ار1 ايكوال رو اي2 ملتبلاي اي1 اوفر رو اي1 ملتبلاي اريا 2. لو عوضنا في الايكويشن دي، طبعا انا ما عنديش اريا يبقى هشيل الاريا واكتب ريديوس، والريديوس لازم تكون ار سكوير، يبقى ار1 سكوير اوفر ار2 سكوير هيطلع لي الانسر 8 اوفر 3 ار. اذا الريليشن هنا او الانسر اللي كانت فاتت دي هيبقى الانسر تطلع 8 اوفر 3 ار. تعالوا مع بعض يا شباب نشوف questions number 14 problem number 5. two wires of same resistance but different material. The length of first 3 times the second. يبقى معنى كده ان ال L1 equal 3L2. And the radius of first, بيقول لي radius of first يبقى بنتكلم هنا على ال R1 equal third يبقى 1 over 3L2. تمام. هو انا عايز الريشيو ما بين، عايز الريشيو ما بين الريسيستيفيتي. تعال بص كده مع بعض. بدام الاثنين different يبقى عايز الريشيو ما بين الريسيستيفيتي. طب ايه قانون الريسيستيفيتي؟ قلنا الار ايكوال رال. طب القانون اللي انا اقدر استنتجه ايه؟ رو اي 1 اوفر رو اي 2 ال 2 ملتبلاي ار 1 سكوير اوفر ال 1 ار 2 سكوير. طيب يبقى هنا ال 2 ملتبلاي 1 اوفر 3 ار 1 سكوير 3 ال 2 ملتبلاي ار 2 سكوير يبقى ايكوال 1 اوفر 27. دي الانسر. طب تعال نشوف هنا يعني ايه اومز لو. اومز لو ده ريليشن ما بين الكرنت والالكتريك كرنت والبوتنشال ديفرنس. كل ما الالكتريك ريزيستنس الالكتريك كرنت انتنسيتي انكريز البوتنشال ديفرنس اولسو انكريز. يبقى الريليشن دايركتلي. يبقى ما هو اومز لو؟ الكتريك كرنت انتنسيتي دايركتلي بروبورشن تو بوتنشال ديفرنس ات كونستانت تمبريتشر. والعكس غير صحيح. خلي بالك انا لو ابتديت بالبوتنشال ديفرنس دايركت مع الكرنت ده رونج انسر. اذا اومز لو هيقول لي هنا الالكتريك كرنت انتنسيتي دايركتلي بروبورشن تو بوتنشال ديفرنس ات كونستانت تمبريتشر. طيب انا عايز وات از ذا ديفرنس او كومبيرنج بين ريسيستيفيتي وكوندكتيفيتي. انا لو عايز اعمل كومبيرنج هعمل ما بين الديفاين، هنعمل ما بين اليونتس، هنعمل ما بين الفاكتورز، هنعمل ما بين اللو. ادي هنا الريسيستيفيتي والكوندكتيفيتي. يعني ايه ريسيستيفيتي؟ ريزيستنس اوف واير لينس اوف يونت اريا ات سيرتن تمبريتشر. طبعا اليونت هنا اوم متر، لكن الالكتريكال كوندكتيفيتي ده ريسيبروكال اوف ريسيستيفيتي. طب اليونت ايه؟ هنا اوم نيجاتيف 1 متر نيجاتيف 1، ممكن سايمون متر نيجاتيف 1. طب اللو احنا قلنا الرو اي رال، لكن هنا سيجما 1 اوفر رو اي او ريسيبروكال اوف رال يعني ار اوفر ال اوفر ار اي. طب لو شفنا another problems a wire of length 20 meter long and uniform cross sectional area 0.2 centimeter square connected to in series DC source and an ammeter. The potential difference terminals measured by voltmeter was 1.2 volt. If the electric current intensity passing through the wire is 3 ampere, calculate resistivity and conductivity. احنا first لازم اجيب الريزيستنس. الريزيستنس V over I يبقى 1.2 divided 3 يطلع لي 0.4 ampere. بعد كده الريزيستيفيتي والconductivity. الريزيستيفيتي R RAL يبقى 0.4 multiply 0.2 multiply 10 negative 4 divided 20. كده الانسر of resistivity 4 multiply 10 negative 7. ما تنساش ان resistivity لها unit ohm dot meter. اما الconductivity reciprocal of resistivity 1 over A 1 over resistivity يبقى 1 over الريزلت اللي طلع يبقى 1 over 4 multiply 10 negative 7 هيديني equal 0.25 multiply 10 power 7 ohm negative 1 meter negative 1. طيب لو شفنا سؤال
another questions بس في صورة choose the correct answer. مين هنا ال answers الصح أو choose the right answer؟ بيقول لي on increasing the length of conductor its conductivity. لو ال length increase الكوندكت، السؤال ده جه سنة اللي فاتت في الامتحان. ال هنا بيقول لي ال length increase يبقى الكوندكتيفيتي، الكوندكتيفيتي nothing مش هتتغير، not change. يبقى الكوندكتيفيتي هنا unchanged لانها independent on ايه؟ لا length ولا cross sectional area. طيب احنا لو قلنا what happened when، برضو السؤال ده جه السنه اللي فاتت في الامتحان، بيقول لي to each the conductivity of a metal wire when its length it reduced to half. يبقى length reduced أو decreased to half، يبقى ال L2 بقى half L1، ال length قل للنص. cross sectional area بقى double، يبقى ال A2 بقت 2A1. what happened؟ ايه اللي يحصل؟ ايه اللي يحصل للاثنين بالنسبة للconductivity وبالنسبة للresistance؟ خلي بالك بقى هنا الconductivity not change، الconductivity not change but الresistance. يبقى هنا الresistance هي هتقل decrease to quarter. يبقى بالنسبة السؤال هنا كنا عايزين الconductivity، conductivity حصل لها ايه؟ not change، لكن الresistance هي اللي decrease to quarter. عندنا برضو سؤال مهم جدا بيقول لي the relation graph between الR electric current and الالكتريك ريزيستنس اند الكرنت، وعندي تو واير، فيرست واير اكس اند سكند واير واي. فبيقول لي في الجراف هنا مين الثيكنس، ويتش از ذا ثيكنس، ومش كده وبس، بيقول لي اكسبلين يور انسر. طب انا لو بصيت هنا مين السلوب، السلوب بتاع اكس جريتر ذان سلوب اوف واي، يبقى سلوب اوف اكس جريتر ذان سلوب اوف واي. يبقى معنى كده ايه؟ ان الثيكنس واي اكبر. لايه؟ لان الار رل، الار ايكوال ايه؟ رو اي ال اوفر اي. فانا ممكن ادي له اسم الار رولا، يبقى السلوب هنا 1 اوفر اي. يبقى معنى كده ان السلوب اوف واي ليس ذان السلوب اوف اكس، يبقى الثيكنس، يبقى الواي ثيكنس او ثيكنر ذان واير اوف اكس. كده قدرنا نقدر نعرف ان في ريليشن انفرسلي ما بين السلوب والاريا. العلاقه هنا علاقه عكسيه، كل ما السلوب بيزيد الكروس سيكشن الاريا بتقل. تعال نشوف يا شباب مع بعض. بيقول لي سؤال تشوز لذيذ جدا، بيقول لي هنا resistivity of conductor 0.5 ohm dot meter. بيقول لي the product of conductivity equal. ايه رأيك؟ ال product of conductivity half ولا 1 ولا 2؟ طبعا احنا عندنا ال conductivity reciprocal of resistivity. انا لو عملت الاثنين multiply بعض مهما كانت resistivity لازم الانسر هيطلع لي هنا ايه؟ لازم الانسر يطلع انا سامع 1. تمام. في problem جديدة بتقول لي a wire of length 20 meter long and uniform cross sectional area 0.2 centimeter square connect in series with DC source and ammeter. فبيقول هنا the potential difference is measured by voltmeter 1.2 volt. The current intensity through wire 3 ampere. Calculate. هو عايز resistivity كام والconductivity هيحصل لها ايه. احنا بنقول تاني ان لازم اول حاجة بنجيب ال R V over I، يبقى 1.2 divided 3 هيطلع لي 0.4. عرفنا تاني بنجيب مسائل كتير على الconductivity والresistivity عشان نقدر نعرفها. الresistivity هنا equal ال R A over L، ال R الرو E R A over L، ادي ال R 0.4 شايف معايا، multiply 0.2 10 negative 4 divided 20 هيطلع 4 multiply 10 negative 6 ohm meter. طب تعالى للسيجما بقى والconductivity 1 over resistivity 1 over 4 multiply 10 negative 6
هيطلع 0.2 multiply 10 power 7 ohm negative 1 meter negative 1. كده قدرنا نغطي تماما اللي هو الكوندكتيفيتي والريسستيفيتي والريزيستنس. تعال بقى نشوف another lessons اللي هو السيريز كونكشنز والبارلل كونكشن. What is the difference between series and parallel؟ انا لو وصلت سيريز وبارلل، فلو قلت هنا بالنسبه للسيريز كونكشن بروف ذات ار توتال ايكوال ار1 اوفر ار2 بلس ار3، انا لما بوصل سيريز ايه اللي بيحصل؟ الكرنت كونستانت، لكن البوتنشال ديفرنس بيحصل لها ديفايدد. تعال نشوف كده. هنا لو عملنا الدروينج الاي كونستانت، يبقى اول حاجه الاي كونستانت، لكن البوتنشال ديفرنس هي اللي ديفايدد بتتجزا. V total equal V1 plus V2 plus V3، يبقى ال V total equal IR total زي ما احنا شايفين مع بعض. طب ال V1 IR1 لان الكرنت ثابت، ال V2 IR2، ال V3 IR3. طيب اقدر اقول هنا ال I multiply R total equal IR1 plus IR2 plus IR3، هاخد ال I common factors. يبقى in series connection ال R total R1 plus R2 plus R3، خلي بالك في حالة ان هما equal لبعض يبقى ال R total equal R multiply ال N، وال N ده النمبر. طب ناخد سؤال كده عايز فيه فكر شوية. بيقول لي 6 wire of resistance مديني 1 و 2 و 6 و 4 و 5 و 2 ohms. بيقول لي show how to connect their wires to obtain 1 ohm. انا عايز افكر ان ال 6 ohm دول ازاي يطلع 1 ohm. هل اوصلهم سيريز بيبقى سبميشن ولا اوصلهم بارل؟ فكر كده. اه تمام، يبقى لازم اخلي الاولاني هو اللي بارل، يبقى الاولاني الكبير كده هخليه كده، شايف كده 1 6 اهو، والتاني 5 1 والتالت 4 1 كده، بقى الثلاثه الاولاني، الثلاثه الاولانيين دول كام؟ بارلل. يبقى الار توتال بتاعتهم 6 ديفايد 3 يطلع 2 اوم. طب ال2 وال2 يبقى 2 اوفر 2 يطلع كلهم 1 اوم. طيب تعال نشوف مساله ثانيه. بيديني another question زي دي، وبيقول لي هنا في 4 اوم، هنا 40 اوم و20 و30 و60 وفي 1.2 امبير، وعايز من هنا الكرنت في كل واحده، وده نفس يعني هنا عندي 2 بروبلمز. البروبلم الاولانيه انا اقدر اجيب الفي توتال، الفي توتال ايكوال اي ار، يبقى هنا 1.2 ملتبلاي 6 هتطلع 72 فولت، ونفس الكلام ده هجيبها في الاي 30، ونفس الكلام ده في الاي 20. اقدر اجمع الاي توتال هتبقى 1.2 بلس 2.4 بلس 3.6، يطلع لي الاي توتال اللي ماشيه في الريزيستنس نمبر 40 هتطلع هنا 7.2. اذا المساله اللي فاتت دي يا شباب قدرت اعرف ان ال V في البارلل ثابته، يبقى ال V عند 20 بتساوي ال V عند 30 بتساوي ال V عند 60، وقدرت اقول ان ال V ايكوال اي ار، فهقول ال 60 ملتبلاي 1.2 طلعتها هنا ب 72، وبرضو عند الاي بتاعت ال 30 خلي بالك اهو انا جبت ال V توتال، وبقول ان ال V توتال كده اللي هي 72 ديفايد 30، طلعت الاي عند 32.4، برضو الاي عند 20 في اوفر اي، يبقى 72 ديفايد 20 يطلع 3.6 امبير. الاي توتال علشان دول سيريز بعمل لهم سميشن، اي 1 بلس اي 2 بلس اي 3 هيطلع 7.2 امبير. تعالى ناخد المساله الثانيه الاخيره دي، خليك معايا. هو هنا كان عايز ايه؟ شايف الرسمه اهي، في هنا 6 اوم و3، الاثنين دول بارلل، يبقى هنا ايه 6 ملتبلاي 2 البرودكت بتاع السميشن، بعد كده ال1 هنا ده سيريز، بعد كده ال2 هنا بارلل، يبقى اقدر اجيب هنا الار توتال. تعال نبص كده مع بعض، اقول الار توتال هتبقى في الاول برودكت بتاع السميشن يطلع لي الاثنين اوم، هعمل لهم ال2 بلس 1 يديني 3 اوم، بعد كده عندي 2 ال3 اوم وال2 اوم دول بارلل، بعمل لهم برودكت على السميشن طلع لي الار توتال 1.2.
طب الاي توتال ايكوال ايه؟ في بي اوفر ار بلس الار، ده اومز لو كلوز سيركت 24، والار انا مطلعها 1.2 والانترنال ريزيستنس 0.4 هيطلع لي 15. ممكن اطلع بقى الكرنت عندي 2 اوم والكرنت عندي 1 اوم والكرنت عندي 3 اوم. الكرنت عندي 2 اوم هيبقى ايكوال ايه؟ التوتال كرنت ال 15 ملتبلاي 1.2 اللي هو التوتال ريزيستنس ديفايدد ريزيستنس 2 تطلع 9 امبير. بالنسبه للكرنت 1 هيبقى ال 15 اللي هو التوتال ماينس ال 9 اللي هي لسه طالعه لي الوقت ديفايدد 2، اقدر اطلع بانها الكرنت عند 1 الكرنت عند 1 اوم هتطلع لي 6 امبير. اذا ال 15 اتجزأت الى 9 امبير و 6 امبير، ناقص لي بس اللي هنا الار عندي 3 اللي هي دي الار عندي 3 اومز. يبقى الار يا شباب عندي 3 اوم اللي هي 6 ملتبلاي 2 ديفايد 3 يديني 4 امبير. قدرت اقدر اعرف اجيب الكرنت في كل ريزيستنس. لو خدنا بروبلم سريعه كده بيقول لي فايند ريدنج اوف اميتر وين كي اوبن اند كي كلوزد. خلي بالك بقى كلمه اوبن دي يعني الفور اوم اللي قدامك دي مش موجوده، يبقى ما عنديش غير فور اوم دي. يبقى هنا اول حاجه لو قلت الاي اوبن الكي اوبن يبقى الاي في بي على الار بلس الار، ادي هنا 12 اوفر 4 بلس 2 جبت الاي توتال ب 2 امبير. طب لو الكي كلوزد، لا الكي كلوزد هيبقى الار توتال 4 اوفر 2 يبقى 2 اوم، يبقى الاي في بي اوفر ال بلس الار. الفي بي 12 ديفايد 2 بلس 2 يديني 3 امبير. هاخد الريدنج اوف اميتر 3 اوفر 2 يبقى 1.5 امبير. ثانكس ماي ستودنت، وإن شاء الله إلى اللقاء لحلقة جديدة قادمة، وشكرا.